ماشاءاللہ جی، خوبصورت ویو پوائنٹ پیر چناسی مظفر آباد۔ ماشاءاللہ جی، اے ہے کچھ مظفر آباد، جیہڑا کشمیر نی کیپٹل سٹی ہے، اس نا ویو۔ نیچے سٹیڈیم وی آیا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں حسیب چوہدری اور تساں تکنے پے اپنا یوٹیوب چینل بیوٹیفل کشمیر۔ امید ہے خیریت نال، اللہ تعالیٰ نے حفظ و امان چ، اللہ پاک نے فضل و کرم نال اج نی ویڈیو نا کرنے ہیں جی آغاز۔ اس وقت اساں ہوٹل چوں چیک آؤٹ کیتا ہے اور تیاری ہن اساں نی اگے نیلم نی طرف جیہڑا او شروع ہون لگی ہے مظفر آباد۔ ٹھیک ہے، مظفر آباد اساں تقریباً کل شامی پہنچے ساں۔ باقی دوست جیہڑا او پیکنگ وغیرہ کلیئر کری رہے، ہن نکلنے لے وے۔ سامان وغیرہ سارا زبردست طریقے نال بنی چھوڑیا۔ تے بس ہن جیہڑا اپنا سفر شروع کرنے آں۔ سب توں پہلے باہر چلساں شہر نی طرف، اتھے کوئی ناشتہ وغیرہ کرساں۔ کوئٹہ چمن کیفے، کل ہے نا سہیلی مارکیٹ، نزد کے جی سکول مظفر آباد۔ واہ جی واہ، اماں خان تے انور خان۔ واہ، کیا بات ہے۔ اتھوں کرنے آں ناشتہ۔ ویسے تو بڑا زبردست قسم نا ناشتہ اتھا مینیو دتے آ۔ یعنی کہ آرڈر کرنے آں، پھر اساں ناشتہ کرنے آں۔ آلو والے پراٹھے، لچھے دار پراٹھے تے آملیٹ تے چاہ نے چاشنی۔ اے ہے کچھ اج نا ساڑا ناشتہ۔ پیر چناسی نی طرف اساں جیہڑا ہن اپنا سفر جیہڑا او شروع کیتا آ۔ تے تکنے ہن اساں اتھوں پیر چناسی کتنی دیر وچ پہنچساں۔ تقریباً 35 کلومیٹر سفر اتھوں اپر پیر چناسی نا ہے مظفر آباد سٹی تھی، اور سٹی وچوں ہی مین روڈ ہے جیہڑا او لنک ہونی ہے۔ تے تقریباً اساں کی جیہڑی عوام اتھے لوکل دسیا کہ اساں کی 1.5 گھنٹہ جیہڑا او لگی جاسی۔ باقی ہن تکنے کہ اساں کی کتنا ٹائم لگنا آ اور اساں پیر چناسی کس ٹائم پہنچنے اور رستے نے ویو اساں کی کیسے ملنے۔ باقی نیچے سٹی وغیرہ نا ویو ہے، او وی تساں کی نالو نال چیک کرانے آں۔ روڈ کچھ اس طرح نی ہے، زبردست روڈ ہے، موڑ شوڑ تھے۔ باقی ماشاءاللہ اتھے تساں کی سٹی نا ویو چیک کرانے آں۔ ماشاءاللہ جی، اے ہے کچھ مظفر آباد، جیہڑا کشمیر نی کیپٹل سٹی ہے، اس نا ویو۔ نیچے سٹیڈیم وی آیا اور ماشاءاللہ بڑا ہی پیارا اور خوبصورت مناظر ہے اتھے اس سٹی نا، کیونکہ چار چفیریاں پہاڑ ہن اور مڈل وچ سٹی ہے۔ بارش آئی وہاں، وہ بارش۔ اے کوئی سین ہویا جی، اساں مسے مسے نال پہنچے ہاں پیر چناسی۔ باہر ہے۔ یقین جانو، اتھے جیسے پہنچے ہاں، بہت ہی زیادہ تیز بارش ہوئی ہے۔ تے بارشاں نال ہی جیہڑا سارا سیٹ اپ ہے نا، او ٹوٹل تبدیل ہوئی ہے۔ اے تکی سکنے ہو، ماحول سارا بدلی گیا۔ تے اتھا جیہڑا نا، او دے، میں بنی گیا ریسکیو والا، تے میں شک جا بھائی۔ اے کوئی صورت حال ہے۔ باہر کافی بارش لگی ہے۔ اساں کی ایک جیسے اساں پہنچے ہاں اتھے، تے شکر الحمدللہ کہ اک ڈھابا جیا کوئی لبھی گیا، تے اساں اس نے اندر بائیک وغیرہ پارک کیتے۔ می شک جا اتھا سارا سال ہی باہر ملنا رہنا، اتنی زیادہ سردی ہے نا، نہ پچھو، ہتھ وی فریز ہوئی گئے۔ آئے ہائے ہائے ہائے۔ ایس اساں کھوکھے نما وچ کیتے نے تھے پارک بائیک، کڈو برساتیاں وغیرہ تے۔ ناساں جی بھائی، بارش موڑی تے باہر۔ اساں کول اک چلا سی، پھر اس نے سردی رکھنے پے آں۔ بہت اچھا سر، بہت اچھا۔ برساتی کون آندی؟ سب کچھ آندے کہ بیگ پیک ہے، ہن کھولنا پیسی۔ بس ٹھیک ہے، اے اج نہیں کھولنا، مڑی جساں پھر کھولی کہ نہیں۔ میری گل سنو، آنے نا کیا مقصد ہے جی؟ میں وہ آنا نا، میں آنا پیک ہے، اسی اج کھولے، مڑی جلی، گھر جلی کھولی کہ نہیں سر۔ بہت زبردست سالڈ پیک ہے۔ ہاں، پیکنگ بہت زبردست ہوئی ہے۔ میرا اسی دل نہیں کرنا کھولنا۔ کیا کر رک جائے؟ پا جان، گل سنو، تساں کڈ کنو اک باہر رکھ انسان کوئی نہیں ہے، اتھا سردی۔ ہاں، شاپرے بھائی سائے نہ ہن، کیونکہ کیسی موسم ہی جی لبسی۔ ماشاءاللہ جی، ہن بارش وغیرہ کھلتی ہے تو موسم، ابراہیم بھائی کیسا سوچ رہے ہو، موسم کیسا ہے؟ زبردست، موسم بہت پیارا ہویا، تو کوئی برساتی لائی ہے۔ یہ بات ہے۔ تے بہت ہی زیادہ بارش ہوئی ہے، کمال نا موسم ہو گیا۔ اچھا، ایک اور چیز میں نوٹ کیتی، اساں گڈیاں پر اچھنے تے تیار شیار ہوئے، یہ وہ، یہ فرسٹ کلاس۔ بھائی، ایسا یہ مزہ تک آنا زیادہ۔ مطلب، اے چیز جڑا نا، بہت ہی مزہ آ رہا تھا، کوئی نا۔ اچھا، چیک کرو ویورز کی موسم چیک جی کرو۔ خالی سو موسم چیک کرو اس ایریے نا، اتنا زبردست۔ اور یہ پیچھے ہمارے انڈیا چ نے پہاڑیاں، کافی دور ہے سسٹم ہے۔ اور باقی جڑا نا ادھر ہی ماشاءاللہ بڑا پیارا ویو۔ ادھر بھائی نا برساتی بھی لگی ہوئی ہے، لیکن یقین جانو تساں یہ یا ایک کرتی یا تمبی جی ایک چیز لو، دو آئی جوان۔ نہ جی۔ ہاں جی۔ درزیاں نمبر مل۔ اچھا، اچھا، میں سوچا کچھ نا پیراشوٹ اڈرنا پوڑے بٹا ماری تے اس نی سمائی نے۔ بہرحال جی، اتھے باقی شاپاں وغیرہ بھی ہیں چھوٹیاں چھوٹیاں، ماشاءاللہ بڑیاں زبردست۔ اے او دے یار، اے جس لائے اس کھوکے جے کول اس نے بارش نہیں پینی ہے، چکر گیا۔ بھائی جی، ہارڈ ویئر فیل ہے۔ سردی ہن شدید ہن۔ میکی لگنا کم ہن مزید ہن۔ مزید ہن تے نائٹ سٹے ہن۔ ادھر ہن؟ ادھر ہن۔ کم تن ہن، تنن ہن۔ کم سپیڈ ہن، کیونکہ ادھر واہ ہن، پھانڈا ہن، جھولے ہن۔ اے ٹریفک پولیس نے اہلکار۔ جناب، السلام علیکم کرو جی، سلوٹ کرو، بڑے صاحب آئے نے۔ آپ یہ ٹریفک پولیس۔ اے کس نے دوپٹہ لے؟ اے میں مجرم پوڑیا۔ اے میں مجرم پوڑیا۔ پولیس والے ہوئی گئے، اے بلدیہ والے ہوئی گئے، اے آرمی والے نے، اے سر، تکو اتنی ماڑی آرمی۔ سول وردی چ بھی کوئی اے ڈاکٹر صاحب چیک کرو، ماسک لائی بچی آئے نے۔ اچھا، ماسک والے کیڑے نے؟ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب نے، ریٹائر جنرل رہے نے۔ اچھا۔ ریٹائر رہے۔ یہ ہے کہ تو سارے سیفٹی کا ہی ہے، نہیں پرنا لگا، میں پرنا ہی دیکھا۔ یار، میری جرسی لائی کی نا، سردی لگسی ہے نا، میں ٹھنڈے ہو جاؤ۔ اصل بھی ہے، اپنی جو بیگ میرا کھانا نا بھائی۔ بہت زبردست ہو گیا جی۔ واہ، واہ، واہ۔ آہا، مزہ آ گیا، چس آ گئی۔ میں تو آخنا انگلینڈ نا تھندار لگے ہوئے۔ اے کچھ مکمل ویو ہے جی، پیر چناسی پوائنٹ نا۔ سامنے دربار ہے اور نال جڑا نا اس سائیڈ شاپاں وغیرہ چھوٹیاں چھوٹیاں اور کچھ تھوڑیاں بہتیاں شاپاں نیچے بھی ہیں۔ اے کچھ سین ہے ماشاءاللہ، بڑا ہی پیارا خوبصورت سین ہے، موسم بڑا ہی صاف ہوئی گیا ہن اور صحیح اساں انجوائے کری رہے ہیں۔ واپسی جی اساں اس وقت نیچے جائی رہے ہیں۔ اور ماشاءاللہ، می اگر اتھے سب سے زیادہ کوئی چیز پسند آئی ہے تے سب سے پہلے تے جیڑی روڈ انہاں بنائی ہے، بہت زیادہ پیاری زبردست قسم انہاں روڈ جیڑی ہے وہ بنائی ہے۔ تے اس تے بعد اتھے جیڑا انہاں پوائنٹ ہے، وہ بھی کافی زبردست ہے۔ تھوڑا بہت صفائی نا جناب احترام انہاں نہیں کیتا، کچھ جیڑے لوگ اچھنے وہ تھوڑا گڑبڑ کری جانے، لیکن ہے کہ باقی نا اوور آل سسٹم بڑا زبردست رکھے آیا۔ صفائی نے لائن تساں کیا کچھ بانا چاہنے ہو؟ صفائی؟ جناب، میں آخنا کہ اتنی کم سوچی نہ سکنے۔ ادھر ہر پاسے اے جناب، یا تو اتھے انتظامیہ تھوڑی کمزور ہے، ہاں۔ یا تو پھر اے جڑے ساڑے لوک نہیں ہے جڑے پھرنے لے اچھنے، او کوئی زیادہ طاقتور ہے۔ ڈھیٹھ۔ وہ ہے طاقتور۔ ٹھیک ہے۔ کیونکہ یار تکو اے صاف ستھری جگہ اساں رکھساں، اساں خود اچھساں، جے اساں اتنا کھانے سے چیزاں نال گھنی اچھنے تاں نیچے بن لگے اتھا چاہیے تے کھانے واسطے کی زور رکھنا آ۔ اچھا۔ اتھا اپر گھنی اچھنے تاں مڑی نیچے کھانی ہونا۔ اور تکو یقین کرسو کہ کچھ جگہ ایسیاں وی ہیں نہ ہونیاں نا وزٹ آلیاں، جتھے خاص کری ایک دو بندے ہونے، وہ صاف بھی کرنے نے کچرا شچرا۔ جی۔ پر اتھے وہ سسٹم ہی کوئی نہیں ہے، حالانکہ اتھے سارا کچھ موجود ہے، روڈ موجود ہے، جتھے روڈ جانی ہوئے تو سمجھی لو کہ ساریاں سہولتاں ہونیاں چاہیے، پر موجود کوئی نہیں ہے۔ نہ کوئی اتھے اپر اچھا ہوٹل بنتے ہیں کھانے پینے واسطے۔ تساں عوام کے کیا پیغام دینا چاہنے ہو کہ اتھے اچھنا چاہیے یا نہیں اچھنا چاہیے؟ عوام کی پیغام یہ دینا چاہنا، لازمی وزٹ کرو، یہ نہیں ہے کہ وزٹ نہ کرو، پر اے باقی عوام واسطے اے پیغام ہے کہ جتھے بھی جانے ہو، تساں اگر کھانے پینے دیاں چیزاں کھانے ہو، جڑا وہ کچرا ہونا نا، وہ اس جگہ پر نہ سٹو۔ لازمی ہے تساں پر کہ او تساں کسے جگہ ڈسٹ بن ہی سٹو یا فیر نال کنی جو ایسی جگہ پر سٹو جتھے او کچرا گلی سڑی ختم ہوئی جائے۔ بالکل۔ خاص کری جیہڑے شاپر ہونے نا، انہاں نے زیادہ تر کوشش کریا کرو انہاں کی ساڑی چھوڑیا کرو۔ بالکل، یا ڈسٹ بن وچ پایا کرو۔ منا بھائی، تساں کیا ایڈوائس دینا چاہنے، تے آئے ہو، کیا فیل کیتا نے؟ ماشاءاللہ، سیکنڈ بار ہم یہاں پہ آئے۔ اچھا۔ تو تھوڑی جی پہاڑی اگر تشریح نہیں کرو تے۔ نہیں، اساں دوئی واری آئے ہاں، لیکن پہلی واری اساں ولاگر نہ ساں۔ اچھا۔ اساں ایویں فوٹو آخنے نے فیس بک پر لانے شوقین ساں۔ وزٹ کیتا، اس تے کہنا مزہ نہیں سی آیا۔ ہن اساں چلو مل گیا، اساں دوست آئے ہاں، لیکن اچھا رہیا سفر۔ اس ٹائم نے شاید تساں کول اتنی میموری نہ ہوئی ہوسی جیہڑی ہن تساں سیو تے اے یادگار اساں نا سفر، تے اے گپ شپ، اے جیہڑا بارش نا اصل سین ہویا ہے۔ ایہہ گل ہے۔ تے ہوا وغیرہ جیہڑا او اساں اتھا اندر ڈھابے جے اندر جیہڑے موٹر سائیکل کھلائے نے، جی ہاں، بالکل۔ کھلتے ساں۔ تے اچھا مزہ آیا، لیکن اے کیا ہے کہ بہت بلندی ہے، ہاں۔ ٹھنڈی ہوا ہر ویلے چلنی رہنی ہے اتھے۔ لوکاں کی آکھساں آؤ وزٹ کرو، انجوائے کرو، چار دیہاڑے زندگی ہے، چل کرو اتھے۔ انجوائے کرو۔ ہاں۔ خوب۔ بلندی اس نی میں 4000 نہ، 11000 سطح سمندر تو ہے۔ اور دوسری یہ بھی چیز ہے کہ جانے ہو اگر جلے مڑی واپس جانے ہو، اگر بائک یا گڈیاں ہیں، احتیاط نال جاؤ کہ رستہ بہت اترائی ہے۔ بہت زیادہ۔ اترائی بہت زیادہ ہے، چیک کرے موٹر سائیکل، آٹو گڈیاں جیہڑیاں ہونیاں، انہاں کی خاص کری اتھے تساں تکو نا، ایک ڈرائیو والا آپشن ہونا، ایک ایم والا آپشن ہونا، اس کی ایم پر کری چھوڑا کرو۔ تساں جلے بریک مارسو گڈی اتھے۔ ہاں، مینول اسی دوئے تریے گرے بس، ہاں۔ ایزیلی کردا اس کی آپوں چلانے رہے۔ باقی ماشاءاللہ، اے بھائی، اے بھائی اور کیا کرنا پسند؟ بھائی کیا مسئلہ سن؟ میں چھال مارنا۔ لا ٹائر نہیں لگنے، وہ پیراگلائڈنگ اتھا کون ہے، تھوڑے پاسے نہیں۔ مطلب یہ برساتی علاقہ میں اڈری جاساں۔ وہ گل ہے کہ اتھا بجلی بھی دیکھو، اس بلندی پر بجلی بھی پہنچائی ہے نے۔ یہ گل ہے۔ انہیں پر تاراں داریاں جی ہاں۔ یہ تاراں می چک جا، یہ سارا وہ دوئیاں نہیں ہونیاں، وہ موٹر تھلے سٹنے نیاں۔ ہاں، لیکن تو کوئی اتھا کس طرح اتنی بلندی پر نہ بجلی بھی لائے۔ بجلی کیا، بجلی جانے بلندی پر نہیں جا سکنی، بجلی جتنا بہت مرضی۔ خرچہ ہونا ہے، اتنے کوئی آبادی تو کوئی نہیں تھا۔ نہیں، یہ فوج ہے نا، آرمی ہے۔ وہ آرمی ہے نا، آرمی پھر یا روڈ بھی آرمی آندی ہے۔ ہاں، یہ گل ہے۔ وہ ہے، انہاں تو علاوہ پھر بابے نے کوئی پوچھنا ہی نہیں سی۔ ہاں، باقی اس پہ اگر کوئی مخلوق تکاں، اے تاں تساں ایک گھر شاید وہ بھی بلر ہوئی گیا، نہیں دسنا۔ او پار ایک گھر ہے سامنے۔ وہ بکروالاں نا۔ اس جا۔ وہ بکروالاں بنایا ہوسی، کیونکہ وہ تکو نا ایسی جگہ ہے جتھے کوئی چارہ شارہ جانوراں نا ہے لگنا آ۔ باقی اس ٹائم پچھے جیہڑی پہاڑی نی ہے، جی ہاں۔ یقین کرو بڑی بڑی خوبصورت ہے، کدے اتھا بندہ پہنچے نا۔ اتھا پہنچ جا بندہ تے میں آنا کیا ہی بات ہے جی۔ واہ، واہ، واہ۔ بڑی خوبصورت اپر او پہاڑی ہے۔ عوام جانی ہوسی، اے میں نہ منع کرنا کہ اتھا نہ جائے۔ جانی تے ہوسی عوام، پر ہن اساں جاں کسا اس نے نال۔ تے ماشاءاللہ اساں کافی زیادہ مزہ آیا، کافی زیادہ انجوائے کیتا۔ تے امید ہے انشاءاللہ ویڈیو تساں ضرور اچھی لگی ہوسی۔ ویڈیو اچھی لگی لازمی لائک کرے، شیئر کرے اور کمنٹ کر کے اپنی رائے نا اظہار ضرور دے۔ نیکسٹ ویڈیو کی پھر انشاءاللہ ملاقات ہوسی، میکی دیو اجازت، اساں سارا دوستاں دی اجازت، اللہ سوہنے نے حوالے۔